میخواستم پرسان شما که برای چی فبرلیگ؟ برای چی فبرلیگ؟ برای که وقتی که در فبرلیگ من به کار آمدم یک باره من 55,000 اویلیک من یکم بار اویلیک من 55,000 روبل بود. برای من این به نهایت پلی کلان بود. لیکی زنی که در خانه نشسته است 1001 کمبودی داره و 1000 روبل مثلا من محتاج بودم. اینجا یک باره 55,000 بعدی 55,180,000 ما گرفتیم. آیسته آیسته همین پول را من بگیم جمع کردن گرفتم، کپیلکا کردن گرفتم. در مهلت 6 ماه علاقه من پلی خانه کار کردم، پلی خانه را جمع کردم. همون خیلی من دلی نیتی از اون خانه شوهر برآمدن نبود، در گوشه خیال من نبود. فقط آرزو داشتم که من یک خانه بخرم در همون شهری نوسیبیرسک. تابستان مقصد ما اونجا بریم زندگی کنیم، زمستان اونجا بریم زندگی کنیم، تابستان در قشلاق زندگی کنیم. مقصد کارتوشکا پیاز کنیم، ذخیره کنیم. زمستان بریم خانه که بده در کوارتیر بیستیم. بعد شوهر من در کوارتیر بیگونه پلنتیا در کوارتیر خودمون زندگی کنیم. برای فکری مستحکم شدن زندگی همین خیلی یک روز شوهر من یک بسیار خروزها آورد. مقصد خروز؟ بله خروز آورد، 70 تا خروز آورد. غیر وای بزرگ؟ غیر وای بزرگ اسپانها. با من 114 تا مرغ داشتم. من با غیر وای؟ بله من با در قشلاق مرغ فروشی میکردم، تخم خانگی میفروختم. بعد 70 تا خروز آورد، 70 تا خروز کلان شدن، ایستا کلان شدن و یا به تیز کلان میشوند. بعد уже دیدم که در فرزندای من حمله میکنن. بسیار خاطرستان کردم شوهر من که خیلی کودکای من уже ای ترس ای دل خانه نمیبرامدن و ای فریزه میفرامدن. بعد بینم که خودم دم حمله میکنن، پوچه‌های خودم خون کار میکنن، ای کودکا را شوهرم باور نمیکرد از بس که برای قطعی ما زندگی نمیکرد، باید در شهر زندگی میکرد. خودش هم همین حالت کردن و خنده مرده که مثلا در نمیآورد. بسیار زوره کردم بر فروش نه. بعد من فهمیدم که خروز چشم آدم هم نغز میدیده، بسیار میترسیدم. در کفتام هم برآمدن، همین خیلی وقتی که در بالای سر میبرآمدن سر از دستام در اون میموندم که مثلا روی مرا نقصان نکنن. از همین با بگیم که معامله ما با بگیم که بزرگتر شد در زندگی. بعد بگیم که آخران باره که شوهر من به نهایت سخت دم دست برداشت و سخت زد. از همون روز نقطه آخر من پول داشتم، 1.5 میلیون جمع کردگی بودم. نقطه آخر من موندم که بس دیگر نمیستم. باید اینقدر عذاب من از برای خوشبختی فرزندان مقصد اوجا طاقت کردم. وقتی که فرزندای من در اینجا روزی خوب نداشته باشم بس بوده هیست این خیل زندگی. من باید که تمام من دیگر کنم زندگی من لایق این زندگی نیستم. بعدا وقتی که من وقتی که کارتوشکا میچیندم و می کار میکردم امر معروف به نهایت بسیار گوش میکردم. من امر معروف در کلانکا میموندم، در اگراتم گوش میکردم. بسیار سوال جوابی که مقصد میشید همین سوال جواب من گوش میکردم. مقصد وقتی که شوهر تماما زن حرمت نمیکنه این اوجه ظلم میشه در حق من. بهتر من پیل نمیکردم. نمازم در درونی اگرات بود، اوجه کودکای من کش نمیموندن. تابستان به نهایت کار بسیار بود. میگفت که این در این لحظه ها زن لایق این خیل مرد نیست. من همین امر معروف در همین سری من در آمد بگه گفتم که بس من لایق این گونه زندگی نیستم. بگیم بعد اپای رو دوباره ویم کانال دارن، مادری 8 فرزند در شهر میرنگورسک ارنبورسک اوبلاست زندگی میکنن. همون شخص در واتساپ من نوشتن که سایده خواهی من ترا یاردم میکنم از برای الله. نمیدونم چی با همین آدما می نویسن که ذکر نشم و همه وقت در برتم همین سخنی همون در دلی من نمیدونم چه خیلی جایی شد که من همون شخص زنگ زدم. گفتم اپا جان من
میخواهم که پیش شما را مرا یادم میکنه شما دیسپلیتری نه ما در پل شما در کار نیست فقط راه زندگی را در همون شهر مده نشان دیم بله البته گفته ما داشتم شرایطی که ما برام کردیت بگیرم ما در ادابریت میکنن من باوری داشتم که من پیروانه چند ناس میگم مثلا اون پلی که در اول باید بیتی من هم پلا داشتم لیکن من نه گفتم من باید که به قرض و به همین خیلی من باید زندگی من نفس من کلان نگرفتم بگیم که در یک چهارخانگی من اون چهارخانگی را بگیم 800,000 گرفتم این پلی کمر بگیم در اسیا در یک قشلاقش 800,000 در من همون خانه را گرفتم 700,000 در همون خانه را من ریموند کردم میبل و چیز و چورش خریدم من ای همون خانه بگیم یک باره بلیت همون شهر گرفتگیم بود برادرای من اگر میگفتم اثر نمیکردن لیکن من نگفتم من فرزندم من نباید خواهم برادری من زندگی خود چه دارم من که به دنیا آوردم برای زنی بناموس میکنم برای پیشروی زندگیش برای که فرزنده و یا خور و زور نشوند همه کارا میکنن اینه که من نمیتونم این تنبلی و یا نشان میتیم و نخواستنی و یا نشان و خوب بودن شرایطی و یا نشان میتیم بله اپای سیده بسیاری هم خیلی میگن امی گب توری شید امی سوال میخواستم تیم بسیاری آدم رو دعوت میکنی مخصوصا زنو و یا قانونی شرکت هم خیلی است که مثال میخوایی که درآمدی کلان گیری باید که کمانده سازی باید که خطی آدمو کار کنی و یا مثال گپ میزنی که آدم دعوت کنید مثلا نزدیکاتون خیلی تبارشین و سو دوستو و یا میگن که نیست آدم وای کی دعوت کنیم هیچ که قبول نمیکنه مورا همین که فقط بهانه میجوان برای همین که شخصیت شما چی گفتن یه دفعه آن شخصیتایی که این گونه بهانه‌ها میکنن و یا برای خودشون نمیخوان زندگیشون دیگرگون کنند از من چی در بلی خواهش ندارن مورم خوشبختی و یا را میخواهیم مورم مقصد سختی زندگی را دیدگی نیستن وقتی که آدم خواهد مقصد خیلی که مهمان میگه که زنگ بزنه که نیم ساعت پس مثلا من خانه شما مهمانی میبیرم که خونه تمام اینجاش بسپریت کنه مثلا من در مبین 5 منوت هم مرا پریت کنه که خواهشت هست شرمنده نشدی این کاری ما هم همین در مانند مثلا اگر می خواهشت باشه تا در پل در کار باشه همه ای کارا میکنی نه تنها کاری فبری که به نهایت آسانه همه ای کارا میکنی اینجا فقط گپ زدن در کار آدم دعوت کردن در کار صحبت به نهایت آسانه و 24 ساعت در تلفن شدن در کار نیست فقط وقتای خالیگی بعدا من همین بلیت من خریدم یگام چیز من اون خانه در بگم از پلی یوتیوبم سپایل میخریدگیم کوخنی گارنیتور استرالی ماشین تمام شرایط اون خانه را من مهیا کردگی بودم من از اون خانه در خصم برآوردگی نیستم ای خانه پیشینتون بله ای خانه شوهرم من یگام چیز گرفتگی نیستم فقط 3 تا فرزند میو یک تا سومکه لباس هوایی را من گرفتگیم برآمدگی شوهرتون در خانه بود بله همون رو شوهری من در خانه بود با چخیل حادثه بود یک بار نقل کنید همون وقتی که برآمدید همون وقتی که مقصد هر دومان کارتوشکا میکردیم که پسری من بگیم که بچه ما مگزین روی کرده تشنه شدیم آورد مگزین در این نزدیکی خانه من بود بعد مقصد ما خوردم یک تا بندی پریز که تیم راست که استفاده که میری ادای کارتوشکای ما راست خوش رو بیاید ای پایان وای سرگه ای بولومو هر گونه تنوع در لباسای کاری کودکا بازی دارن وقتی کارتوشکا شینانی افتاب من آب خوردم بگیم آب خوردم شوهرم گفت که مدن بیار خرم من همین جهان قبل عقلی کردم که من همون بنده نخواستم که هویتیم که مقصد با قهرش نکنه که مونه آورد یا در راست کردیم تو بنده هوی دادی دره دموندید ایلی بند ایلی آب پرت افتم پیش پوچه شونده که من این آب بخور ای همین بگیم که قهر شوکده تا آب در پیش پای من پرت افتی و نه آوردی در دست من بیتی گفته در پیشون مالتا که همون چوه در زمین میزنی میدرو یکو بعد ما سجویت میکشه همون مالتا که همین خیلی پرت افتن که آمد در سری من بگیم که دمی بلوی سری من خیلی 30 میسرید بود همین 30 میسرید گردان در سری من نزد همین 30 میسرید گردان واه گفتم برای همین قکار
که من نخواستم که من ایشا بگم بنده که سر بسیم که مثلا با تو خفه نشوی من لایق همه بدم که تو میخواستی که همه مناطق در سری من بزنم که در همه موبایل اگرات بگم اوشه دلت کل درآمد من گفتم انا همین اول و آخری که تو در من دست برداشتی دیگه من دست من نه در کاری اگراتت میزنم نه در کاری گوسپندو نه یا بگم کپیک ما ای گوسپندو دادگی نه ای همین کارتوشکایی که من میچینم 5 سال تو میبری میفروشی یک چی من در خریدگی نیستی نه ای فقط امی یک پرودکتی که میاری رزق خداوند همه جا دادگی هم گفتم همین قدر گفتم حتی من همین لحظه هایی که مقصد مرا چخیل ای خونه شوندگی من خیلی ویدیو ما گریان کردم که هر فقطی که من میگفتم که من شکایت میکنم تو من شکایت میکنم برادران دیگه یگان کسی که تو مرا میزنی میگفت که تو در کزر نداری همین مومنت من ویدیو ما گریان در کزر خداوند است ای کی با جو میکنی خداوند است همین لحظه ها رو من نوار کردگی بودم که مقصد یگان کسی نگه که تا ای پیش خودت برو مدی رفتی این نوار اصلا در کانال تو؟ نه من این نواره ماندگی نیستم که من در عزت نفسی یگو مردی دیگر نرسم گفتم من این کار در حیاتم کردگی نیستم حتی من در کانال گفتگی نیستم که شوهری من من یکمی باره که مقصد این قدر پیش رفتگیم باید همون شخصانی که در کامنت یا من مقصد گپوی قبیح می نویسن که تو دوستان پولا دیدی و شوهر پرتافتی رفتی هست بر شخصانش که میگه تو مول که شوهر تا دست دیدی برامدی رفتی این خیلی کامنتاری هم هسته و یا اینو فهمی شما ندیدیم میخوام که امروز جوابی کامنتاری های هم مرا امروز خداوند برای من امکانیت داده من روی میگم که یک صحبت آزاده داشته باشم آزادانه گپ زنم این حیاتی من برای حیاتی من مرا هیچ که یگان کار کرده هم نمیتونم مثلا اون که بود همون را من گفته استم من بلیت گرفتم همون مومنتم هر وقتی که اوجه تاکسی آمدگی کودکای برده شنوندگیم 10 بار من آمده خانه من میبینم میرم بله بابا یگان چی نگفتم که نرو بیس پیجا میره چیکار میکنی به دولت بگونه نه برات چند روزا میره گفتم چند روزا میره با میگردی ویدیویی لیکن نمیدونستن که من پلیکالان دارم من رفتم دیگر عقیب من نگاه نکردم خونه اینا بخشیش هم باشم بخشیش که احساساتی کردن بخشیش آروم شد همش گذاشت خونه ما ای همون قشلاق 3 ساعتی نرفت به تو هم بگذارم تو هم بگذارم من به او دیده رفتگی نیستم قیمت خواه اگر شوهر بگید که شوهر زن عذاب میتیه خواه دوست داری میکنه خواه چیزی نباشه یکم کس نمیخواه که زندگیش ویران شود من گفتم این هم یکی از سنجش های خداوند باز به حساب شکر نکردم که سمیوادی فرزندای من سالم هستن خداوند از همه دردی آسانش برای من داده که من غمی شوهر من میخورم غمی از بحری بختی خودم بگذارم فرزندای من سالم باشم مثلا یک مرغ و یا کور نکنه که و یک حیات با من این ولی نگاه کنم گفتم ای بحری همه خیلی زندگی من ای بحری بختی خودم میگذارم من فرزندم من بابایا میرسونم فرزنده تو چی میگفتن؟ و یا کودکن و یا حالی عقل نداشتن لیکن هر وقتی که در حالتی لطکوب شوی بودن که مهر و محبتی کودکان هم داشتگی بود لیکن تا امروز به خدای خود من قسم میخورم که من شوهر پیش فرزندم سیاحت نمیکنم میگم باید پدر تا خواهی من نمیره پدر خواهی من زنگ خواهی که میپرسم من بچه من 8 ساله میخوای میگم محمد جان من میبرم پیش دادن بین شد خودش قسم به آن خدایی که مرا خلق کرده نمیگه و چجور نمیخواهم میگه
نمیخوام میگم خواهی به خدا میگم محمد جان خواهی میخواهی پیش دادر میخواهی زنگ زدن بیو من زنگ زدم دادر قطی گل زن یا که بیو ماتی برام دادر تا بین نمیگم چون نمیخوام میگم کیموس میگه نه نمیخوام میگم که مقصد 8 ساله دختر مولی گم نمیزنم بچه دیونگی مقصد بای مولی عقلم نداره نمیپرسن اگر پرسن من زید نیستم مقصد میگه یکی خودش فرزنداشم میبینه یکی فرزندارم بگه بیار ما یکم زیدیتی نشان نمیتیم لیکن اصلا دیگر من سینی عقیب بر نمیگردم من رفتم حیات زندگی من بگم که به حساب شکر کردم کار سخت کپیدم شو نگفتم روز نگفتم فقط در فکر خیلی فرزندام بودم دیگه خود من نگاه نمیکردم فرزندام مکتب توری کردم برای کودکای مایدار مسادی توری کردم تابستون در این خونه که خریدی در خونه نه بعدا تابستون شد کانیکول شد اومدم تاجیکستان گفتم بیا این شانس مای دست نتیم در پرواز کوریدم یک ماه خوندم در تاجیکستان پروای تاجیکی گرفتم رفتم همون مامین مزوانیایی بریلیانت محکم کردم از طرف کمپانی غیر از اویلی که من 320,000 دادم در بالای وای ما اویلی که خدمه مونده یک تا ماشین ارزانه گرفتم که مقصد دستم روز شود دیگه خدمه یکی از خوشبختترین زنها حساب میکردم هر وقت خدم کودک مکتب میبردم می آوردم کودکم صدیق نزدیک بوده که من دستم روز شد گفتم خودم با ماشین میبردم همون شهر با ماشین میگم های میکردم علاقه آیسته قیمت فراموش کردنی که به یاد میکردم زندگی ما بزرگوز پرنامه یاد میکردم لیکن طاقت کردم آهسته باز هم بزوانیه های بلند برآمدم باز هم پولای کلان گرفتم آخران میگم 5.5 میلیون ما گرفتم از کمپانی فابرلی بعدا گفتم که خیلی امروز خداوند برای من این نعمت داده در برابر این فیروز جان من باور کنم من شخصانی که من کمک طلب میکنم من همش در یاردن میکنم زنهایی که در سیتواسیای من قرار دارم من او را یاردن میکنم کودکای کسلی یاردن میکنم همه در کوشش میکنم یاردم برسه کمانده من مقصد همه وقت همه حالت در برشون هستم همه طرف دستگیری میکنم هم موتیواسیون هم چه قوتم من همش در یاردن میکنم بعدا حاضر در شهر تیومن که من برای چی از نوسیبیرس خانه نگرفتم این سوالم به نهایت بسیار میتیم از بسکه که من در نوسیبیرس بودم برای که شوهر من در همونجا هست من نمیخواهم اونجا رفتم همه مقصد برادری من مادری من در اونجا من نمیخواهم که من نه بگم که کمتر در زندگی آرام شدگیم تیومن 1.5 ساعت از نوسیبیرسک دوره از بس که دیدم کدام شهر ایمی نوسیبیرسک کمتر دوره که من تیز اوچانه روم خواه گیرم پیش اکوام روم همی 1.5 ساعت به سمالیات دور بوده همی شهر تیومن انتخاب کردم همونجا کچیدم حاضر دمیم امین بگم در تیومن زندگی میکنم 7 میلیون در خانه خریدم و تمامی زیبایی هاش و تمامی ادوبسواش خودم بگم که آن آرزوهایی که در کودکی داشتم که کامنتای خودم باشه زیبا باشه برای فرزندام کرده استم هر وقتی که میدرم کامنتاشو نگاه میکنم بگم یک جهان شوق دیگر میگیرم و میبرم باز یک ماشین دیگر گرفتم در اونجا این خانه و ماشین موندم اپم زندگی داره مقصد اپم در هم اپم دادم همه زندگی من باز از سری نو بگم سر کردم حاضر بچه من یکی از لیتسه های تیومن در تحصیل میکنه دختر و بچه دیگریم حاضر دسته دیگه نماندم و حاضر در خانه همراه خودم هستم اپای سیده خانگیاتون وقتی که شما اینجا رفتید از خانه شوهرتون دیگه خانه رفتید دیگه شهر رفتید خانگیاتون کی فهمیدن به هم وقت فهمیدن یا که دیگه بله من مقصد گفتم میرم و اجازه چون رفتم میپرسید اکم طرز داشت که تو چخی میره نمیشناسیش کرد
بعد امی اپایی که مقصد ما گفتم که مرا دستگیری کردن گاو زدن گفتن یکم جای ترسش نیستن مدبر شیم بعد روزی شدن با روزگی اویلمون رفتم مقصد خیلی که ما هیچ کار کسان نکرده باشون نه ما ایو چند پرسیدم ایا کم پرسیدم همه وقت ما اچود میسپردم اکونده که ما در کدام حالت قرار دارم چیکار کردستم ما اوقای زندگی نکردم همین 6 ماه زندگی کردم و علاقه چون من اومدم خانگیاتون وقتی که فبرلیگ اومدین مثال هسته که اوزی اگر ما ای سرگذشت کنم گفت زنم ما وقتی فبرلیگ اومدم همه زید به نزدیکم از شما ده چی خیلی بودم شما را فبرلیگ خوب قبول کردم؟ بله خوب قبول کردم برای که ما بلوگر که بدم ما علاقه در اینترنت بدم و افتانیش گرنه ایش شکلی ما باوری داریم که ایده ایش همه برای که ما باید دکازت کردیم که سیتیوی بیزنس هر خیلی میشه که سیتیوی بیزنس معناش این بده که کاری اینترنتی ما علاقه ای بلوگری برومدم مقصد ایداش برومدم پول گرفتم گفتن ما داتو باوری کامل داریم که دستگیری اویلا به نهایت سخته دستگیری کنن بله دمی یوردم کردن نمیتونن خاطر بگن که ها میتونین شما بله الان زیاده که ایران میزنن با جای یوردم کنن با جایی که یک خوبی شما رسد اخلاً خوبی شما نمیرسد یک برای پویان میکشن که نکنند همین نکنند نشاده میجوید هیچ محل همین یک صابون و پراشوک خونه آوردی شوهر که نمیگه باید بردم و سپرتو نبرود برعکس خسر میشود که مالدیس بر وقتر نبرون از مثلا 23 بیور ترام آوردیس دیگه مرا نمیگی صابون و پراشوک و دوخی و مقصد کسمتیکه تمامی چی هست تو در کمپانی خدمات بعد چیزاش هم وقتی که در کار میدروی به هدف ارزان میبیوید و صفتش به نهایت نغزه ما خودم به نهایت نغز ببینم می دری دهنی دری خونه ما میدروی می دبرو پژا و کی فبرلی کرد تمام می جای خونه ما پری فبرلی کرد و واقعا همه چیزاش این کمپانی خدمات وقتی که خود کار میکنی اپلی خود میگیری خیال میکنم همه میو بپونم همه فیض برکت خیال میکنم در خونه خدمت ایا شامپو 10 نمود دارم ایا دوخی 20 نمود دارم پراشوک ای 5 کیلو من نمیمونم کم باشه در خونه من همه وقت 4 کیلوش سراغ داده دیگه زکاز میکنم آخه هیچ محل مقصد قطعی شوهرمون خرید رویم برای مورا کت نودی تیل یا که بگیم که کرمی که مورا مقصد خوشرو میکنه که مسکه برای خیلی نمیخرم دیگه ایجاده من ای تمامی چی دارم ایا پچه که در تای چشم میگیم چند نمود دارم ایا 10 نمود دارم همه چی مقصد فراوانی ایده بله فیض برکت خود چه دارم با وقت همین کاری کمپانی فبرلیگ علاقه فیض برکت میشود در خونه ایده محصولات فراوانی میشود باز یعنی کدام کارگری که همین کماندم کار میکنه در حمامشان یا اگر مثلا قطعی مرد برای هیچ مرد 10 شامپو 10 نمود نمیخره یک میخره که حالیش تماشون باید دیگه میخره همین در حمام هر یک همین دختره کارگر صورت میگیرن میپرتوین ایا شامپونی دیتس که چند نمود ایا صابونی گلیدوش چند نمود همه چی هست همین فیض برکت الله فیض برکت بگیم که ریسک خودشون پیش پول نکنن ای همین سر میشود مثلا سعیده یکی از برای در کمپانی فبرلیگ در اومد مولتی میلیونر شد نه من هیچ محل مولتی میلیونر هم نمیگیرم من حالم همون دختر ساده و عادی رنگی همی زنها هستم از بس که کمانده من کلان شده گه کاری من بسیار شده گه میگم که ما کمتر اسپید نمیکنم سوال آدمو در تیسیز جواب دادن در دخترهایی که نمیفهمن شخصانی که نمیفهمن به هر گناه در ها می نویسن در کامنتاریارم در واتساپ من اپای سعیده در کماندتون چقدر آدم اسازی که خیلی پریمیر رو گفتم میتونی اوبشی همین بیست کماندتون همه کماند را باور کنی حساب نکردم زیاده از 20 گروپ دارم هر یک تاشده 1000 چند نفری هستم 1200 نفری همین خیلی هر یک گروپ یک 3000 نفر زیاد پریمیر زیاده بله میدید که شما شخصیت شدید که 3000 نفر زندگیش عوض کنن این بینهایت کاری بزرگ است هر وقتی که همین دخترای ما اویلیگ میگیرن آخری کتالوگ باور کنن یک نمود دعاهایی که در همین واتساپ ما روی میکنن که ما در بسته یکم چی دیگه در کار نیست دعا صدقانه با او دیده
همه خیلی به حساب شکر میکنم. هر روز من پیش از نماز بامداد 2 رکعت سنتی گم 2 رکعت شکرانه الله میخونم. پیش از 2 رکعت سنت 2 رکعت شکرانه میخونم که شکرانه همون روز تا بگه من میکنم. خداوند یک خیلی ممنون میشم، میگم که ای خدا این قدر نعمتی که تو برای من دادی، من روز قیامت جوابایی را چه خیلی برای تو میگم که این قدر نسبت من مهربانی، همه چی برای من دادی. گفته یک خیلی وقتا بسیار ذکر میکنم، همه میگم که من در خونم پولی جمع کردگی ندارم، هر یک اولی که میگیرم برای پروداکت همینو با پرومونداش خیر میکنم. زیر محل من در یوتیوب نمیبرم که من در فلان کس چند سوم دادم، فلان کس چند سوم دادم. مثلا به همه آدم میگه، بله همه آدم میگه که و این 4 سوم پولی که دم داد با برومونده در کانالش خچه کتگی کده گاز دسته، لیکن به حد بسیار می نویسن، یا خیلیش در زورم نمیرسه. مثلا پولی کلانی بعد میگن 300,000 پارتو 500,000 پارتو اپیراسیون بچه من این خیلیش در مثلا زوری من اینقدر در نمیرسه. اون شخصیش که مثلا کمتر میپرسن من کوشش میکنم که همشون در دستی من برسن. البته من همه وقت حاضر نیت دارم که هم افریقا ده هم یک شهر دیگه بنگلادش میگن اگر خطا نکنم آب در اوجا قحطی بده، یک تکالود است در اوجاش، یک تکالود است در ایجاش، علاقه کشوده استیان از نامی من. ماشاءالله، احسن، براو، احسن آقا جان. انا این کاری بزرگ است، بینید که چی خیل شما گفتید که مثال بین از شکرگزاری میکنید، طرف خداوند دعا میکنید که شما را اینقدر نعمت‌های بزرگ داده است و پگه میپرسد، این راست است. لیکن با یک چیز دیگه است که بگویند که الله помогает не тем, кто нуждается, а тем, кто заслуживает. شما این روز این خیل زندگی دارید، این خیل کماندا دارید، این خیل درآمد دارید، شما این چیزا را заслужить کردگی در پیسایدا. این پروسه так اومدگی نیست. اینا заслужить کردگی شما با مهنت‌های خودتون، با حرکت‌های خودتون، با این قدر مشکلیایی که شما پس سر کردید و در هر یک مشکلی که اومدید یک چیز شو که همه وقت شکرگزار بودید. این خیل شخصیت با مثل شما بین شما شخصیت بزرگی داره. احسنتون میخونم. احسن. باور که فیروز جان هر وقتی که می اولیکوم میگیرم خیر میکنم، تز خیر میکنم، امی تز که تمام وظیفه‌ام اجرا کردم. هر یک همی کاتالوگی میشه باور کنید یک برابر اولیک زیاد میشه. یک برابر اولیک زیاد میشه. بعد همی سوال یک اولیم دادم. گفت که خداوند را میسنجه که این ما بسیار کنم. با تو چیکار میکنی؟ ممکن که من سببگار میشم که چند کسی دیگه در یادم میکنم. به حساب شکر میکنم که خداوند مرا در همین سفر انتخاب کرده است. ماشاءالله. شخصیت لازمی هستید شما. شخصیت درکاری هستید اینجا. در مسئله درآمد گپ زدیم. من میخوام از شما پرسم اگر سیکرت نباشد. در دام یک کاتالوگ، یعنی کاتالوگای ما 21 روز یعنی 3 هفته یا که 2 هفته دوام میکند. در دام یک کاتالوگ این هول پارتنر اینا مردمی که ما رو تماشا کردن پارتنر شرکت فابرلیک در دام یک کاتالوگ چقدر درآمد به دست میاره در دام 21 روز. هر وقت من انیقش گفته نمیتونم ولی از برای که این زایسی بگم که از توار عبارات ما هست از همون آبشی بالایی که ما جمع میکنه این بالای ما فیروجا نمیسوزه میدونیه. آخری کاتالوگ ده از روی همون بالای کردگی ما کمپانی برای ما معاشهای ما را میتیم. مثلا ما بار میخریم و میفروشیم، دخترای ما میخرن میفروشن از روی همین کمپانی فابرلیک برای که ما خرید و فروش کردیم، برای که ما خوش رو در همون کارخانه کردیم اولیک میتیه. این یکم پرسنتی حرام خیلی نیست. این برای که حق حلالی مایه از 200,000 روبل روسی من زیاد میگیرم و کم نمیگیرم. یعنی از 30,000 سومون هر 21 روز درآمد میلیونات میاد. 30,000 کمی کمش. ماشاءالله. احسن احسن. در آخر میخواستم که پژیلانی شما را یعنی تمنیات شما نسبت مردم تاجیک من باور دارم که این ویدیو را بین هر آدم‌ها بسیار تماشا میکنن. نسبت تمام شخصانی که ما رو تماشا کردن، نسبت تمام شخصانی که تا حال نسبت همین فابرلیک فکرانی نگاتیوی دارن قبول نمیکنن
фикр мекунанд ки инҷа ба дурӯғай ин қадар одамо соҳиби ҳама чӣ дестанд намехоҳанд ки хезана аз пайи кор шаванду зиндагиро иваз кунанд. умуман таманниёти шумо ба тамоми мардуме ки моро тамошо карда истодааст чӣ аст апаҷон? таманниёти ман ба ҳама занҳо имрӯз ин аст ки ба ҳама он тамошобинони мо ҳам мард ҳам зан агар ки дасти шумо бураса албатта шумо кор кунем дар компанияи Faberlic. Моя маҷбур намекунад ки мо заказ кунем, моя маҷбур намекунад ки мо бал кунем. И ҳамаш хоҳиши моя. Мо дромадем, ма ҳамин кор мо да маҳқул нашид, мо метонем ки бироем равем. Моя компания на штраф мекунад, на аз пас мо медояд ки Саида ту куҷо рафтеси инҷа биё. Не, як коре ки озодона мо ба ихтиёри худ мо медроем. Регистрация шудан дар компанияи Faberlic тамошобино бепул аст. омӯзиш аз тарафи директорҳо, наставникҳо бепул аст. ҳамаш дар дасти худи шумоя. команда и бизнес дар бизнес бояд мо сабру тоқат дошта бошем. на танҳо дар бизнес, дар соҳаи зиндагӣ, дар ҳама ҳолат мо бояд сабру тоқат дошта бошем. саросима шудан дар кор нест. ҳадди ақал вақте ки шумо дар кор медроед, як сол шумо монем ки ҳамин як сол да шумо чӣ результат метен кор кунед, як сол шикоят накунед. яъни натиҷара дар давоми як сол интизор шид, як бора не. як бора результат намешавад. бисёр давом хелана. мехоҳанд ки саҳар аъзо шаванд. дегаҳ аллакай маош гиранд. Не. И бизнес шумо да пули нақд мехоҳам марҳамат равен. ай саъто бегаҳ кор кунед, да куҷои кор мекунед, маоши оиликакӣ гирен. И кори компанияи Faberlic бизнес аст. бизнес да аввал баромад аст. мақсад намегӯяд миллион мақсад расход кунед. бинед чӣ қадр банкетни залҳо ҳаминоян бизнесанд. мақсад одамо миллион расход мекунанд ки ва ё намедонанд ки оянда музали ва ё барои ягон кас маҳқул мешавад, заказ мекунад, намекунад. расходи зиёд мекунад. ҳамин мағозаҳо мақсад ҳамин қадар инам бизнес аст. ҳамин қадар продуктаҳо прострош меша, бечораҳо шикоят намекунанд. ина аз Аллоҳ мебинанд, аз қуввати худшон мебинанд. и корам ҳамин хела ки бо хубӣ кори мо дар чие ки мо мақсад 1,500 рубл сар мекунем бизнесмона ва он чизе ки мо харидорӣ мекунем барои худ мо харидорӣ мекунем. и бизнесе нест ки мо маҳсулоте гирем қадқади кӯча фурӯшем. не, замона пеш рафтага. ҳамаи кор тариқи телефон дори, интернет дори. ман дар мобайли ҷангал зиндагӣ мекардам ки элитни директори компанияи Faberlic шудам. тамом телефон, интернет, сабру тоқат, ҳаракати ту, бизнес тайёр, марҳамат кор кун. як площадкаи калон аст ютуб. мегам ҳамсоям розӣ нашуд, дугона надорум. ва не, ин ҳамаш дурӯғ аст. он телефоне ки мо дар дасти худмон дорем 7 миллиард одам аст. ҳамаш дар ҳамуҷа буд роҳ ҳаракат кун. кор интернетӣ ки шуд, мақсад одамёвию командасозиам тариқи интернет мешавад. баъд ҳам ютубу ҳам инстаграму ҳам теле ҳамаша шумо нақапен. ҳамин якташа қапен. мақсад на якта ютуб қати кор мекунад. то охир ҳавая барен. фақат ҳамо сайткати шумо бигӯем ки активни бошен. дар як рӯз шумо бояд 10-та 20-та шумо видео роликча тайёр карда партоен. ҳаракат аз худи шумоаст. аввал шумо кора полни бигӯем ба тамоми нозукиҳош ёд мегиред. баъдан результатша баъди як сол мебинед. хеле нест ки як рӯз кор кардӣ, 3 рӯз накардӣ, каш дад кунӣ ки як сол гузара. намешавад хеле результат. ҳатто бисёр одамам хеле мегӯянд. бале, ҳар рӯз кор кардан дар кор. ман як вақто консултант будам. ман ҳеҷ маҳал миннат кардагӣ нест. то имрӯз ман шукргузорӣ мекунам ки имрӯз наставники ман сабаб шуду ҳаёти зиндагӣ ман тамоман ранги дигар гирифт. наоборот, наставникоту ҳурмат кунед. пага шумоям наставник мешавед. мақсад миннат накунед ки 4-та продукте ки шумо барои хонаи худтон харид мекунед ва мегам банкрот шудем. маҳсулот дар хонашона барои худшона харид кардем ки ҳамун чиза ай магазинам харид мекунам, мегам бо банкрот шудем. бисёриам ки фикр мекунам. накунед, так да заказ накунед. 1,500 рубл да заказ кунед. барои шумо як сол муҳлат накунед. як сол заказ. марҳамат команда бисоз. ҳамаш дар дасти худа команда бисоз. баъд дар давоми як сол на результата мебинӣ. як сайда не. ҳозир дар компанияи Faberlic миллион директорҳо аз тамоми гӯшаву канор ҳаст. аз тоҷикистони худмон бинед чӣ хел лидерҳои бақувват ҳаст. як сайда не.
ҳамаи ҳамин одамое ки дар компания фабрили кор мекунанд, ҳамун шахсе ки коргар аст ҳамонро дастгирӣ мекунанд. ҳамун шахсе ки ҳаракат дорад ҳамонро дастгирӣ мекунанд. шумо фикри хато мекунед, карам кати сайда кор кунам, то сайда маро директор мекунам. ман ҳеҷ каса директор намекунам. ҳамаш да дасти худтона. манам бошам, фирӯзам бошам, мақсад ина як каси дигарам боша, ҳама ҳамин коргарои компания фабрили, ҳамин духтараке ки коргара кӯшиш мекунанд ки барои чӣ? Барои ки пешравии он шахс ҳам пешравии хучай, ҳам пешравии настарка. ана ҳамин хела сайда нагин шумо, мо ҳама пул гуфта компания фабрили кор медорем, ҳама вақт мегӯм шумо кор ки дуромаден кора ёд гирем. коргар ки бошен новобаста ки шумо ин минадатаги ҳамун шахсен ё ки охири командаи ҳамун доед, ҳамун директори шумоя, ҳамун шахс шумоя ҳурмат мекунад. ҳама шахсоне ки дар компанияи фабрили кор мекунанд, ҳамашон барои ман ҳамчун оила ҳастанд. бахилӣ накунед якдигаритон қати. ҳавас хӯрен, кор кунед, шумоям зиндагиётона дигаргун кунед. ба кулли он шахсоне ки дар компанияи фабрили кор мекунанд, ба ҳамаи шумо пешравӣ хоҳонам, сабру тоқат хоҳонам, меҳру муҳаббат кунед, мақсад бо командаҳотон ҳамчун оила шавед. ана худованд ҳамаи шуморо генерални партнёри компанияи фабрили кунад. ин сидқанай бовар кунед, аз сидқи дилай ҳамаи шумо пеш равед, ҳамаи шумо пешқадамтаринҳо бошед ки ҷамъомадҳои калон карда сари як миз нишаста ҳамсӯҳбат шавем бо якдигар. аҳсан, раҳмат опаҷон. охирда як ҷумла қати амин ҷомада ҷамъбас мекунем. сири муваффақияти чеки рақами 1 фаберлик дар тамоми дунё Саида Раҷабова. ин ягон сир надора, бовар кунед. ҳама он чизе ки буд аз таҳти дил буд. худтона мақсад дар пеши команда як гапи дига мегӯед, аз пас шумоед як кори дига мекунед. ман ҳамин кора накардам. он се ки буд ҳамуро видео кардам. он се ки ҳаст ҳамунҷа қати команда гав мезанам. меҳрубон шудан дар кор бо команда. бале, бо он шахсе ки пеш рафтагия дигар хел муносибат кунанд, он шахсе ки наомадагия ҳеҷ намедонад ва я бо нописандӣ кунанд, не, ҳамая як хел нигоҳ кард, бо як чашм нигоҳ кардан дар кор. ҳамаи мо пеш аз оне ки мо коргари компанияем, мо одамем. одамгарӣ кардан дар кор, ҳурмати эҳтиром кардан дар кор. ҳамон шахсе ки на ба кор медорӣ, қати вай мақсад ҳамчун аввал сразу дар бораи кор не, камтар дар бораи худат маълумоти ки ҳастӣ, камтар вай як рӯз ки вай дар куҷо талчидаги ай куҷоя апа хоҳар шавӣ, баъдан кора шурӯъ кунӣ, ҳеҷ маҳал он шахсия тарк намекунад. мега бемо қати суҳбатҳои ширин мешавад. корам ҳаст бо мақсад суҳбатҳои ширин. ягон сир надора. ҳамаш дар дасти ҳамин одама худча. чӣ хеле ки муомила мекунӣ, чӣ хеле ки мақсад, ман намегӯм ки одамои пешнарафта ва ё муомила надоранд, не. мақсад ман сир нест да, ман бигем ки кушода озод ҳама вақт гап задагим да, ҳама вақт мақсад ҳеҷчи пинҳон кардагӣ нестам. ба беҳисоб шукр мекунам ки мақсад ҳамин духтаракҳои мефаҳмидагӣ қати шинос шудагим ҳастанд, духтаракҳое ки мақсад намефаҳманд. ҳамин хел он шахсоне ки пеш рафтагӣ нестен дар компания фабрили, ҳеҷ роҳ афтода нашавем. иншоаллоҳ ризқи ҳар як каса худованд худча додагия. ҳеҷ маҳал фикр накунед, ризқи шумоя ман гирифта наметонам, ягон ҳолата ман гирифта наметонам. ҳар як кас кор куна, агар лидери худча меёвад, лидери худча меёвад. мақсад чӣ хеле ки намин тилоковора ман дидагим да, намин наворошона мераванд ами баҳра мекованд, баъд аз қаҳри замин як грамм тило меёвад. ира ҳамин хеле ҳар як шахсе ҳаст ки мақсад шумо метавонед ки мақсад духтаракҳое ки нав регистратсия мешавед, ҳаракатҳои шумо мақсад дошта бошем, кор кунед, наставникотон нагузаред. мақсад ҳаст ва барои мегӯм ку партнёр не, ҳаматон илоҳинам генерални партнёр шавед ки ҳамдигари қати намихе як оилаи мустаҳкам шавем. мо ҳамамон ҳеҷ маҳал ма партнёр ё ки номери один я ма якумин шахсе ҳастам ки не, ҳеҷ маҳал ма даже дар гӯшаи хаёлам нест.
این زبانی که من دارم این زبانی همه ما هسته. بله من وقتی که من دیرکتری روسیه هستم یکم مرا نمیگن که سایده پارتیا میگن که ای تاجیکستان همین قش برای ما بسنده هست که من ای تاجیکستان هستم مقصد و تو نیستم از عهده کار برآمدم و شما را میتونین شما را قوی باشین وقتی که نقطه تو نمیمونین در همین روزنامه تون که بلاکنوتون دفترتون که تمام ما کار میکنم من همین خبرنده کار میکنم من باید خونه ما بخرم شما همین نیت تو نکنین انشاءالله خداوند شما به نیتتون میرسه هیچ محل اون شخصی که پیش خداوند دعا میکنه که من خداوند صاحب خونه که بیمار باشه بیماری ما شفا کنه هیچ محل شما خداوند دعاتون قبول نمیکنه نه خداوند هم شرم میداره که بنده من اینقدر زورا و تولو کرده است چی من یه دعاش قبول نکنم یک روز نه هر روز دعا کنه هر روز نمازاتون در حق خودتون در حق کماندتون کارتون دعا کنه انشالله همش میشه. رحمت اپای سیده جان رحمت راستی گپ بینهایت مینادور هستم که وقتی پرارزش خود رو بفیرم که از یک ساعت زیاد چید دریغ نداشته وقتی که دیگر وای برگرداندن نمیشود اومدید و با ما درباره زندگیتون بود لحظه هایی که احساسی شدید در احساساتون رسیدید گریستید بود لحظه هایی که خندیدید بینهایت مینادوریم اپا جان بینهایت مینادوریم که سهمی بینهایت بزرگی خودتون رو برای تمامی شخصیت هایی که شما رو تماشا کرده ایستادن رساندید و من میخوام برای شما گپ زنم که در چشمانتون نظر کرده شما شخصیتی بزرگید شما فخری تمامی فبرلیک تاجیکستان و تمامی دنیا هستید اپا جان شما شخصیتی هستید که در تجربه خود نشان دادید که تمامی آدمی که در زندگی خواهش دارد حرکت دارد همه مشکلی رو میتوند پسی سر کند و همه کار رو از عهدهش میبراید و صاحب آن چیزی که میخواهد میشود به نهایت مینادارم اپا جان رحمت من هم به نهایت انتظار آن هستم که شما در آن همین چیزی که همین عنوان پارتنر را کشوده تصدیق کردید آن همین خیلی تیز که عنوان گنرالی پارتنر را کشوده تیز تصدیق نموید و شما رو ما از صمیم قلب تبریک می‌نماییم. سلامت باشید، موفقیت، بردباری و کامیابی‌های بی‌نظیر رو برای شما و برای تمام کماند شما و برای تمام شخصیت‌هایی که ما رو تماشا کرده ایستادن خواهان هستیم. رحمت افجان. سلامت باشید.